اول کس دیگه. پیر. گل ناز هزارستوی من هستی، یگانه گوهری نایاب دنیا، قشنگی ملکی مالستوی من هستی. چیمای شی مثل مالستان، اما خودش گل دختری از جاغوریه. آهنگ از خدا بیامرز دلشاد بابا است. آهنگ شیشته به سر زینه. چی خوش نما و نازنین یار من، همیشه با ناز و تمکین یار من. میانی دخترانی مست آخر، در بین دخترا گلچین یار من. شیشته در سر زینه، ایستاده کده خینه، شیشته در سر زینه، ایستاده کده خینه، آینه سر زانو، دختر پاش بچینه، دختر پاش بچینه، آینه سر زانو، دختر پاش بچینه، دختر پاش بچینه. سر رای تو توره راگیر کنم ما، در پیش تو گیله‌ی آخر کنم ما. در پیش تو گیله‌ی آخر چی باشه؟ به جوانی را دنام تو پیر کنم ما. شیشته در سر زینه، ایستاده کده خینه، شیشته در سر زینه، ایستاده کده خینه، آینه سر زانو، دختر پاش بچینه، دختر پاش بچینه، دم پاشی باریکک شی، چی خوب سرمه میشینه، چی خوب سرمه میشینه، دم پاشی باریکک شی، چی خوب سرمه میشینه، چی خوب سرمه میشینه. آینه سر زانو، دختر پاش میچینه، دختر پاش میچینه. آینه سر زانو، دختر پاش میچینه، دختر پاش میچینه. کمره هم ده بله روی ما آماده یه. بله. دیگه داستان اینجا عزیزای دل، اگر ما میزبان شما هستیم دیگه، مثلا همین دریم جوز کیله اسپیشل، جوز آم اسپیشل، جوز چکو اسپیشل، میکس هم هست البته اگر بخواین. اگر هزینه زهرا آید ما هیچ نموسی ها. خب. ولی اگر دیگه کسای حتما. این خب باید تا شما باید تاجری شید فعلا. عزیزای دل، عزیزای دل، اینی دیگه شیرینی رسید. به به، مونیتایزیشن نه؟ امی دل شی موشه امیر بخورین. قسمتی سیل کن، تازه که ما آمده یک یعنی جمع ششته، ماشاءالله یوتیوب یک رقم کش دره، حال یعنی تا اونجا رسیده. یک 15، 20 دقیقه دیگه که متل کنید بخیر زیاد میشه، برکت پیدا نه، نه؟ اینمی کیک هم اینمی باید اینمی جمع را بس کنه، بیا که میره کار شی قطع کنی که کار ده جای یو کار دم است، کار دم است. امیره دیگه ببره که از دست مهمانا بزرگوارا قطع کنی، دان شیرین کنی پیش از او که دیگه مهمانا برسن. آره، تقدیم زهرا جان. سلامتی ملت. گلاس آتی ما دست خبر. اما ملت که نیه دیگه، در جای انسان نمایندگی شما مونی. دیگه شما که نمخون پروا نیه. او بچه، کمره رو چالو، کمره را. فهمیدی؟ بچه، گانه چاقور بخوان زود. گانه چاقور بخوان یا که؟ لالا، اگر روپیه ندی چاقو نیه، ختم. ها؟ دانش بخوان. تو بخوان، نه؟ دانش. رقص بده، من پیسه اگر نباشه ما رقص نمی‌کنم، ختم. رقص و آهنگم بخوان. چاقورم کیک نمی‌خوان. کیک بازی نمی‌خوان. کیک نمی‌خوان. پیسه گرم میشه. امین عزیزای دل کس ما گفتم پیشتر که مو آیال شده، یعنی کشفش مقدر شده، گفته شی دو زوج بسیار عزیز هم همین جمع شده، گفته شی نه؟ یک نه، اونا آبی ثریا، باقر عطایی، ستاره. همین خورد خلاف جمع دیگه. خب، دو دو چهار میشه راستیشه. آقای عطایی عزیز، خوش آمدید. امی بسیار دمی خوب ټیم آمده، دمی ټیمی که قیشیک دو خود رسنده. آره. و همچنان ثریا را همراه مرضیه جان، دیگه عابد لاله ما خوش آمدید میگیم، خوش آمدید. یعنی گانه چی شد؟ گانه پشته میشه. اما آهنگ مشکل چی میشه آخر؟ ما رقص کنم نکنم. امی گانه را گفته شما یا دیگه نمیشه. بخوان بی بی افغان. از اینجا از ایگو بغل عزیز دل برادر. بخوان دیگه. نه، گپ خواند از میدم، نه زمان نه، از آقای سلیم. برو آقای سلیم محمدی. بخوان. آقای پیچکشی برو. تو خود دیگه آچار فرانسوی. بی بی افغان برو، به افتخار خود چیکار؟ بی بی افغان. پیسه را، پیسه، پیسه. پیسه. پیسه، پیسه پیدا. پیسه از روی دیگه. دست من پشت کالای سیارا باید دوختی از آن اول کس دیگه. پیر. گرچه خان باشه. عزیزای دلم، چکچکای تو نیست. قربان. دیگه دوستای عزیز، اینه کتیف جایی. خب. دیگه انشالله که خوب موفق هم شونن، یعنی کیک رو بخورن، دهنش هم شیرین کام شونه، گفته آقا سلمان خوب برنامه خوب خود. خوب یک چکچک کردیم دیگه. چقدر دوست داره. به افتخار چکچک. دیگه شما رو نمیدیم دیگه. شما خود شما بخورید دیگه. آره، اونم ریزه ریزه کو که وقت قدر گرفته نشنه. این دوستای طرف قدر چیش نمیشه. دوستا، پیشتر که بود اول برنامه که لاله مزار کم ناوقت آمده امروز، بس اینالی بلدی دوستا چی گفتنی دارین دیگه؟ خیلی خوش آمدین. سریا جان، خاله دیگه مرضیه مونده. تشکر از اینکه ما را در خوشیتان مهمان بودین، در محفل خوشیتان و انشالله جشن مونتیزیشن شما تبریک میگم، بلده خودون شما، بلده بیننده های شما. دیگه چیز گفتنی ندارم. انشالله که دوستا همیشه شما را حمایت کنن و برنامه های خوب هم تاپ تاپ بلده دوستا جور کنین. دیگه ما دیگه جوس و کیک و همه چیز خوشمزه بود دیگه. واقعا دست درد نکنه. خب، سریا، چی گفتنی داری بلده بینندای آفتاب تی‌وی؟ سلام و درود خدمت بینندای عزیز مهتاب تی‌وی. امیدوار هستم که هر جایی که هستید صحتمند و سلامت باشید و برای از شما عزیزان تبریک باشه از اینکه چینل بالاخره مونتایز شد. انشالله که جشن میلیونی شدن شما باشه. انشالله. امروز خبر نداشتیم که کیک است اینجا. خبر نداشتیم، یعنی جشن. گفتی شاید نان بدین شما، نان. همین دوبانش تو گوش از ما می‌زنه که نان، آمادگی نان رم دیگه. آه دیگه، شام میشه دیگه. یک موقع برنامه گرفتیم که شما باید نان هم بدین. شام تیر شده دیگه. فهمیدی؟ دل ما جمع باشه. نان هم میده. ما باشیم. ما کباب می‌خوام. پیتزا، پیتزا، پیتزا نه؟ دیگه اینالی آیلین چطور است؟ چطور است؟ جوس هم خلاص نکرد. چطور بود برنامه؟ خوش گذشت برات یا نه؟ خیلی خوش گذشت برای ما. تشکر بابت از اینکه ما را دعوت کردیم. انشالله که پیشرفت‌های زیاد شونه ببینیم. انشالله بخیر. خب، دوستای عزیز، کسایی که مور از چینل آفتاب تی‌وی بیننده، آیلین در نام چینل، یک چینل یوتیوب داره که در نام آیلین ولاگز هسته. شما حتما برین سر دین در یوتیوب شی، از ویدیوهای قشنگ شی دیدن کنین، همچنان حمایت های خود از آیلین دریغ نکنین. یا شعر بگش. دیگه لاله، چطور بود برنامه؟ چطور بود کیک دیگه همراه؟ سلام خدمت دوستای عزیز که در اینجا هسته و بیننده عزیز که مورا از پنجره یوتیوب آفتاب تی‌وی می‌بینه. امیدوارم که جور باشین، صحتمند باشین. جای همگی شما خالی هسته. جشن مونتایزیشن نگرفته. والا آقای صاحب. ایره مثلا تبریک میگم در آقای رویش، بقیه کارمندا، آقای تلاش که واقعا تلاش مونه، واقعا تلاش مونه، واقعا تلاش مونه. دیگه همه دوستا. دیگه آقای عطای عزیز، گرچه در شروع برنامه نبودی، آقای احمدی خواند، آقای سلیم، دیگه آقای سلحشور هم خواند. دیگه می که دیر رسیده، دیگه یک زمزمه، یک چی تقدیم دوستا کنه دیگه. چطور؟ یک کوتاه باید دیگه یک کار شونه دیگه. چطور؟ دیگه همکار همیشگی تم پالوی شیشته. آره. خب. سلام، درود بر بیننده‌های چینل مهتاب، آفتاب تی‌وی. امیدوار هستم در هر جایی که هستید خوش و خورم سرحال باشید. برنامه مونتایزیشن چون بهشون تبریک می‌گم. زنده باشید. باش، کمره ای طرف باید بلیس سریا که آمادگی خیلی گرفت. نیه آدم او از نسل پریه، نیه آدم، او از نسل پریه، هنرمنده، هنر شی دلبریه. چیمای شی مثل مالستانه اما، چیمای شی مثل مالستانه اما، خودش گل دختری از جاغوریه. تشکر، زنده باشه. اینالی دیگه آقای عطایی در نظر من میتر آماده داره یک شعر، یک غزل، یک زمزمه، دمبوره، یک گفتنی. والا دمبوره خو ما پس بلد هم نیم گرشن و خیلی وقتا موشه که ما خودمون آره، کشفشا قدر، کشفشا قدر، فکرام تیت پاتی ده، نه؟ آره دیگه، ما آقای عطایی دمی روزا دیگه همی 24 ساعت دیگه همیتر پشت کشفش میگشته دیگه. یک لحظه‌ش ما هستم دیگه، غیبش که آقای عطایی خیلی شلوغ سر شه. باش آقای عطایی ده پوچ خزانه چیز کلدره. عطایی بزرگوار، اگر امرای دمبوره می‌خوانیم، در خدمت شما دمبوره. نه. ساده میگه. البته همطور یک چهاربیتی ما تقدیم کنم خدمت همگی دوستا که امروز تشریف دارن و بینندای عزیز. البته شعر از خود از ماسته. گرچه ایره آهنگ شی مقصودی جور کده، هنوز نشده که ما یک چهاربیتیش فقط می‌خوانم. امیدوارم که دوستا منتظر آهنگ شی باشه که آهنگ شی هم خیلی خوش آمده. د جاغوری مای تابوی ما هستی. همون صوت کو آقای عطایی صاحب، یه صوت. خیر، همه طرف یک نه، نه، صوت کن، بیا صوت کن. صوت کن. او صوت کن، او خم کو. صوت چی خیر قرض باشه آقای زمان. نه، صوت کن، بیا صوت کن. صوت کن. نه، نه، صوت حال نمیشه، خیر. د جاغوری مای تابوی ما هستی، گل ناز هزارستوی ما هستی. یگانه گوهری نایاب دنیا، قشنگی ملک مالستوی ما هستی. ما امی قدر بوده که البته این زیاد است. این کلیپ شی میا. دست دی میا. بسیار خوش میا. زنده باشین، جور باشین. البته این شعر شی دور دراز است. باره کلی هزارجات گفته شده. دیگه آهنگ شی هم یکی از بهترین آهنگ هم ده. انشالله در زودی نشر میشه. دوستا بیننده باشه دیگه، صدای آقای مقصودی عزیز. آره، این راز مقصودی تقدیم مونه برای بیننده دیگه. اجازت باشه هنرمندا. نی، عذر و زاری پیش تو قبول نباشه، عذر و زاری پیش تو قبول نباشه. از عاشقی خود میل جدایی داری، یار بی‌وفایی داری. از عاشقی خود میل جدایی داری، یار بی‌وفایی داری. مانم زیر پرده یاری درباری داری، یار بی‌وفایی داری، یار بی‌وفایی داری. سری رای تو توره راگیر کنم من، و پیش تو گیله‌ی آخر کنم من. سری رای تو توره راگیر کنم من، و پیش تو گیله‌ی آخر کنم من، و پیش تو گیله‌ی آخر کنم من، و پیش تو گیله‌ی سفید مرغک نشسته، شاخ پسته می‌کنم زار، لم زده بالش شکسته، می‌کنم زار، لم زده بالش شکسته. الهیا بشکنه دست کمونگیری که مرغ عاشقان را می‌زند تیر، که مرغ عاشقان را می‌زند تیر، که مرغ عاشقان را می‌زند تیر. تشکر، تشکر. به به، به به. بسیار تشکر دوستای عزیز که ای ویدیو را سیل کدید تا آخرین لحظه شی. دیگه امیدوارم که لذت برده باشید، امیدوارم که چینل حمایت کید. دیگه اگه با اجازه شما باشه ما خداحافظی کنیم. چطور؟ بله. دوستای عزیز، همه شما رو به خداوند منان یکتا می‌سپارم. خداوند یار نگهدار همه‌تان باشه.